ਪਠਾ ਹੱਕ ਤਾਂ ਇਹ ਹੈ ਕਿ ਬੀ ਐਸ ਸਾਹਿਬ, ਕੰਬਰ ਸਾਹਿਬ, ਸਾਈਂ ਹੋਰਾਂ ਦੇ ਬਾਅਦ ਅਗਰ ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਬਹੁਤ ਅੱਛਾ ਕਸੀਦੇ ਦੇ ਫਨ ਨੂੰ ਅਗਰ ਸਮਝਦਾ ਅੱਛਾ, ਤਾਂ ਗੁਲਾਮ ਰਜ਼ਾ ਜਿੰਦਲੀ ਵੀ ਤਾਂ ਅੱਛਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸਮਝਦਾ। ਸਲਾਮਤ ਰਹੋ ਜਿੱਥੋਂ ਜਿੱਥੋਂ ਤਾਈ ਦਿਸਦੀ سلامت رہو وسدے رہو۔ چلو پہلے آ شیر پڑھو بھائی۔ توضیح نہیں تشریح نہیں، نیاز مولا ڈرکھا پر دے حوالے نال رضا صاحب دے شیر پہلے میں، باقی کیونکہ جناب بہلول تھوڑا جہا سنونا ہے وہ میں بعد وچ رکھ لیں۔ کیویں گزرے دہاڑے ساڈے خیبر وچالے، تھوڑی جی تشریح کر دیں میں، تھوڑی جی خیبر دے سب غازی آکھن کے گھر وچ راضی پوچھیا بھی 39 دن 40 دن رہے ہو کیا بن کیویں بنیاں کیویں لگ، او جواب وچ جڑی انہوں نے گل کیتی ہے خیبر دے سب غازی آکھن کے کے دیکھ جو دانا ہی ٹوئی دے پوری دیکھ کدی چکھی کسی نے او کے گھر وچ راضی آکھن کیویں گزرے دہاڑے ساڈے خیبر وچالے کیویں گزرے دہاڑے ساڈے خیبر وچالے دو لفظاں دے اندر سن لو چالی دی دہاڑے دو لفظاں دے اندر لمبی نہ سنائیے گل مکدی مکائیے ایویں لمبی نہ سنائیے گل مکدی مکائیے جنگ لڑیے علی نے اساں کیتی ہے کمائی سلامت رہو وسدے رہو ذکر نصیب ہوئے پڑھن لکھن تو پہلے مل گئی نوکری نجف دے شاہ دے گھر بہلول دانا اے بانیاں دا حکم میرے بھائیاں دا چل پڑے بہلول دانا ملنگاں دا قائد اعظم چھوٹی جی دکان دکان مٹی دیاں ڈھیریاں بورڈ لکھ کے رکھے ہوئے بہلول پیراڈائز پراپرٹی ڈیلر میرے استاد محترم درجات بی ایس صاحب مٹی دیاں ڈھیریاں میں کاروبار۔ چلو گل جس واسطے حکم کیتا ہے بہلول دانا کسے بندے آ کے نہ مخاطب کیتا ہے بہلول صاحب، پھر اگلی آواز بہلول دانا جی، بہلول دانا صاحب، بڑے خوش ہوئے بہلول۔ بہلول آکھے خیریت ہے کوئی مشورہ دیو، کاروبار کرنا چاہنا پیسے لاونے کوئی مشورہ۔ بہلول ہن گل تھوڑے ذہن چ نے بھی دانا صاحب دانا جی، بہلول آخیا چینج کر کالا کپڑا خرید لے
جتنا زیادہ تو زیادہ خرید سکنے کالت میں سٹاک کر لیں, گھر جمع کر لیں. کیوں آخیا جی انہیں اس دور دیا جو بھی ٹرالیاں ٹریکٹر لا کے جناب سارے جمع پونجی بیچ کے کالا کپڑا بہلول کیوں آخیا جی؟ کیونکہ 8 تو 10 دن بعد اس علاقے دے کسی سردار کسی چودھری کسی راٹ نے یا بادشاہ نے وہ مرنا ہی تے لوگ لوگاں نے وہ سوگ سارے کالے کپڑے پانے. ہوں یہ گل بہلول جانتا تو اتنے سائیاں نو سوچ رہے ہیں بابا سرگام شاہ تو نہیں نہ آتا یہاں کے نوکران کے نوکران چ نہیں نوکران کی سمجھ نہیں آتی سردار انہیں جناب جو جمع پونجی ویچ کے کالا کپڑا لو جی وہ بادشاہ مریا ہوں لوگ کالے کپڑے پاؤنے وہ جتوں پوچھن جہی دکان کیوں جہے بندے کو پوچھ اتوں ہی مل سی اندر کو جا بہلو دسی اندر کو مل سی وہ جناب دنوں دے وچ امیر ہو گیا جدو امیر ہویا پھر دماغ خراب ہو گیا چار ٹکے آ گئے پیسے آ گئے بخت لگنا کمال نہیں سنبھالنا کمال بڑیاں بڑیاں میں ہانڈیاں اپنی نظر دے نال اکھاں دے نال اُبلدیاں ویکھیاں تے پھر یا علی یا علی پاک مرشد زادی دا ہر ویلے شکریہ ادا کرنا چاہیے. آباد رہو وسدے رہو. او جناب بندہ دنا چ امیر جنوں امیر ہویا دماغ خراب او ہن بہلول نو بلا رہا دوبارہ او پاگلا اچھا ہوں پہلے کیا سدیا جی دنا صاحب اج کے آدھا پہ او پاگلا او دیوانہ تیں بڑا اچھا مشورہ دیتا جی امیر ہو گیا ایک مشورہ ہور تے میں راج کرنا چاہنا ایک مشورہ او پاگلا او دیوانہ تیری مہربانی ایک مشورہ بہلولا کیا پیاز خرید لے جتنا زیادہ ہو سکتا پیاز خرید لے اس جناب ہر جمع پونجی جو اس دور کے ٹریکٹر ٹرالیاں ریڑیاں جو بھی ہیں پیاز پیاز ہر پاسے کمرے بھر لے پیاز پیاز اللہ دی رحمت ہوئی بارش ہوئی بربادی برباد ہو گیا گلیاں دے وچ پیاز محلیاں وچ پیاز بربادی لے گئی لبدا پھرے بہلول نو اگر لب گئے پرانے جگہ تے بانا پسند کردا اے کھنڈر اے قبرستان اے مل پیا بہلول نے کی مشورہ دتا اے بھائی بربادی لا کے رکھ دتی اے راتوں رات امیر راتوں رات سڑکاں تے بربادی کر دتی اے جناب بہلول مسکراتے نے بربادی تے آپ کیتی اپنی او کیویں اے جب تو میں پہلے سدیا ہی نا تے آکھے بہلول دانا دانائی والا مشورہ ہی ہن تے پاگل آکھے پاگلا والا مشورہ ہے چلو گل بہلول دی شروع ہوئی ہے ایک گل ہور سن لو ادیتن او کسے بندے کسے تو پیسے لینے قرضہ لینا جی تے اس وعدہ یہ کیتا ہی کہ اگر تے ٹائم تے پیسے نہ دتے 1 کلو گوشت تیرے جسم نہ لوں اے تک دیونا پوسی او گل طے ہو گئی او بندہ کبلا لیٹ ہو گیا 2 دن او ہن جڑا پلیٹ تے چھری ہاتھ چ نپی بڑا انہیں کہا پیسے تو میں لونے تے گوشت بھی او بندہ کو بہلول نو لبدا پھر آخر لب گئے او بہلول سائیاں دا واسطے مینوں بچا بہلول آکھے آ میرے نال آ گئے دربار چ ہن بندہ جناب اوہی سامنے جس قرضہ لونے پلیٹ تے چھری پئی ہوئی بھئی کیا ماجرا کیا ہے بہلول پوچھے انہوں نے جی ماجرا تھوڑے سامنے اس بندے میرے کو قرضہ لے آئی اس نال میرا وعدہ ہی اگر تائیں ٹائم تے میرا قرضہ واپس نہ کیتا 1 کلو گوشت اپنے جسم نالوں دے سی
لہذا میں گوشت بھی چاہیے پیسے بھی. بہلول چھری چاہیے آپ نہ پا رہے. وہ بندہ حیران لے چھو لا گوشت. گوشت دا وعدہ ہی اگر ایک قطرہ خون نہ نکلے تو میں گردن لا دیاں گا. پورا کلو گوشت ہونا چاہیے نہ ود نہ گھٹ. خون نہیں نکلنا چاہیے. یہ بہلول دنا سن دے جو پیو. ایک گل ہور سناوا. دانا وہ قبرستان چنا پسند کرتا سی نا. قبرستان چ جا کے نا اکلا بہ گیا. ایک قبر نو سراندی بنا کے نا بہلول دانا ایک قبر نو سراندی بنا کے ہاں جی لیٹ گیا. کولوں دی ایک سیانہ لنگیا. سیانہ سیانہ اے جڑے ضرورت تو زیادہ سیانے ہوندے او سیانہ بہلول ایتھے بیٹھے مسکرا کے دن تے کو کیا تکلیف ہے بیٹھا میں. وہ پاگلا والی کیتی نا دیوانے والی قبرستان تنہا کلا مسکرا کے آدھا جنہ کول میں بیٹھا بڑے چنگے ن جنہ کول میں بیٹھا نا بڑے چنگے. نہ لڑتے نہ بحث کرتے نہ تانے نہ وہ چپ کر کے لیٹن میں چپ کر کے بیٹھا. وہ سیانے آ کے وہ پاگلا والی کیتی ہے وہ نہ قبر تینوں کی آخنا. آ شہر چلتے ہاں آ شہر چلدے ہیں. تر چار دفعہ کہ نا شہر چلدے ہیں. بہلول ڈے کے جھنک ڈے کے بکواس نہ کر. شہر والے بھی ہولی ہولی اچھے ہی آدھے پے. پھر موڈیا تے چڑھ چڑھ کے بہلول بھی سبق دیتا ہے موت یاد رکھو موت پر. معصوم دا بھی فرمان ہے جدو کوئی تھوڑی جی اندر میں آوے نا ایک چکر قبرستان دا لایا کرے اوتھے او سوتے پین جڑے آدن دنیا ساڑے بغیر نہیں چل دی. میں ہور پاسے نہ نکل جاوے تا گلن نکل دیا رسن. شیر جناب نو سناوا چلنا جس واسطے سارا سلسلہ جناب بہلول تھوڑا جا پڑے. آباد رہو واسطے رہو کام کیڑا کرے آ سارا دن مزدوری جڑی اجرت ملے آ جڑے پیسے ملنا اس دور دی مٹھائی خرید کے بالا نو تقسیم کرے آ پیسے بھی دے آ مٹھائی بھی دے آ تے منگدا کے شاہ میرا پتر آکھو علی حق کے بچے اٹھنا بہانا ٹرنا پھرنا سمنا جاگنا علی حق کے علی حق کے گھراں نو منجنا میرا پتر مٹھائی گھر لے جو پیسے بھی لے جو ڈرنا نہیں گھر جا کے بھی آکھنا نے علی حق کے بچے ماماں دے سامنے علی حق کے علی حق کے علی ماماں روٹی رکھنا نہیں اما پہلے آکھ علی حق کے ماما آکھنا پیو دا پتہ ہی کتھوں سبق یاد کر لیے پیو دا پتہ اما او جڑا بابا ہے مٹھائی دیندا ہے پیسے بھی دیندا ہے آدھا آکھو علی حق کے اما کسے دی کھادی ہوئی شے حرام تا نہیں کرنی چاہیے میرا پتر اتنی مٹھائی لے آئے ہو اتنے پیسے لائے چوری دیتا نہیں ڈاکہ تا نہیں مارے چوری تا نہیں کی تھی بچے ماما دے پاس مخاطب ہو کے آکھنا پڑھن لکھن تو پہلے مل گئی نوکری نجف دے شاہ دے گھر دی اما ایکو جاری دا نہ سمجھو تے مانا کے نائے مالے ایکو جاری دا نہ سمجھو تے مانا کے نائے مالے ایکو سام کے رکھو پنجا بارہ دی عطا ہے ساڈی پہلی تنخواہ ہے پنجا بارہ دی عطا ہے ساڈی پہلی تنخواہ ہے پنجا بارہ دی عطا ہے ساڈی پہلی تنخواہ ہے اسا بن گئے اما بہلول دے سپاہی میں بسم اللہ آؤ سیدادہ بھی مولا مدہ خان بھی سید عمران شاہ کافی پڑھ لیا تھوڑا.